السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ وما ذرأ لكم في الأرض مختلفا ألوانه إن في ذلك لآية لقوم يذكرون۔ وهو الذي سخر البحر لتأكلوا منه لحما طريا وتستخرجوا منه حلية تلبسونها وترى الفلك مواخر فيه ولتبتغوا من فضله ولعلكم تشكرون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ زہم جنیں بلوچ راج ءِ شیردلیں بچ و شاہی تبیں مات و گہار و مئے چک و ہنر۔ وما ذرأ لكم في الأرض مختلفا ألوانه۔ آ چیزے کہ اللہ رب العزت ءَ پہ شما چہ زمین ءَ رودینتہ، درکشتہ، پیدا فرمائینتہ، یک رنگے نہ، تامش یکے نہ، ڈنگ و ڈولش یکے نہ، بلے دگہ جاہے فرمائے کہ ويسقى بماء واحد۔ اے تمامینانی ہست و نیست و جل و دارگ گوں یکے آپ ءَ۔ مختلفا ألوانه، رنگ مختلف، تام مختلف۔ آ تامے کہ مزاتی کلونٹے، ربیے کلونٹے نہ۔ آ تامے کہ جدگالی و شکرے تامے، آ دگہ شکری و ڈنڈاری و فلان و فلان تام نہ۔ انگور ہم ہمے مثال ءَ بچار، انار ہم ہمے مثال ءَ بچار۔ رنگ ہم فرق، تام ہم فرق۔ إن في ذلك لآية لقوم يذكرون۔ ہما قوم و ہما طبقات انسانی کہ آیانا اللہ ءِ طرفا پنت و نصیحت ءِ تلاش و شوہاز، اور آ وتی آ چیزا ہمے چیزانی تہا گنداں۔ پنت و نصیحت ءِ چیزے کہ آیانا ضرورت ہے، آرا گڑا ہمے جاگہ گنداں کہ سبحان اللہ۔ انار ءَ بچار، انگور ءَ بچار، انجیر ءَ بچار، مچ و درہچاں بچار، فصل و کشار ءَ بچار۔ آیت، آیت۔ عرض کو کہ ابتدا ءَ کہ اے مبارکیں سورت اللہ ءِ نعمت ءَ یک یک ءَ انسان ءَ را پیش داری کہ انسان ءِ دیما و ہست، بلے انسان ہمے اندر جاہ دیر کہ زنکہ، کہ زنکہ آورتگ نہ وجہ۔ اے اللہ ءِ ذات مہربان ءَ کہ ترا پیدا فرمائینتا و مقصدی ترا داتگی، پہ تئی خاطر ءَ اے ہما مہربان ذات ءَ پیدا فرمائینتا، اے ہمائی مخلوقات، ہما ذات۔ وهو الذي سخر البحر، ہما مہربان ذاتے کہ شمئے فرمانبری کرتگ اے کلزمیں دریایانا۔ اے جہلیں دریا کہ باریں چقدر متر جہلاں، آیانی مزنیں جہلانکی کیلومترانی حساب ءَ۔ بلے ہمے دریا شمارا فائدہ دا۔ چنکہ فائدہ دا؟ اے آیت ءَ مارا درا پیش داشت۔ یکے، لتأكلوا منه لحما طريا، تاکہ تازہیں گوشت چہ ہمے دریا ءَ بورے۔ و ہمے دریا ءِ گنج کہ ہچبر خلاص بوگ ءِ نام ءَ نہ۔ لیکن یاد کن او بنی آدم، اللہ ءِ نعمت تا ہما وقت ختم و خلاص نہ بنت، تا تو شکر کنے۔ وقتی کہ بنی نوع انسان پہ ناشکری و ناقدری بیت، گڑا اللہ ءِ نعمت ہم کم تر۔ ہمے دریا ہم کم گی گڑا ہمے دریا ءِ پیداوار ہم کم باں، چونکہ مرچی باندا مردم شکایت کنگا ہے۔ وجہ ناشکری۔ ناشکری ءِ مستریں نشانی اللہ ءِ دیما وترا جہل نہ جنگ۔ چہ اللہ بندگی کوتاہ آیگ ناشکری اولی گام ہے۔ یکے، لتأکلوا منه لحما طریا، تر و تازہ گوشت، کر، گور، ہزاراں دگہ نام، ما ساحلی مردم نہ، بلے ساحلی مئے عزیز و برات کہ وقتی نامان گرم ماہیگانی، حیران، سبحان اللہ۔ یک۔ دومی، وتستخرجوا منه حلیة، چہ ہمے دریائے سینگا، چہ ہمے دریائے جہلانکیا قسمہ قسمیں ڈولداریں زیبناکیں زیور و سہت و سامان پہ وت در کنے۔ کئے جوڑ کرتگ اودا؟ کجام زرگر و کجام کاریگر اودا شتا و پر شما اے قسمیں لال و یاقوت اودا جوڑ کرت؟ اللہ شمئے واسطہ جوڑ کرتگ انت، شمارا رہشونی داتہ، بروئے دریائے جہلانکیا، چہ ہمود پہ وتا قیمتی سامان کہ یکی کسکیں چیزکانی کروڑانی روپے قیمت۔ تلبسونها، ایشان پدا وتی جانا وتی سہت و زیور شکلا گورا کنے، ڈولدار بے۔ اے دو، وتری الفلک مواخر فیہ، اے مزن مزنیں بوجی و آگوٹ انت، اے جہاز انت، دریائی جہاز انت۔ اے سربرا ترپلاں، مواخر ترپل و ملان انت رو، لڈان انت رو۔ چرتے و سدے یک چکے سنگے دور دے، روتا ما آخری کنڈا نوشت۔ لیکن اے ملیونانی کیلو وزنی اے جہاز، آپی جہاز، ترپلے آپ سرا۔ جند چیکہ کیلو ہے؟ ہزاراں تن۔ کہ ہر یک تنے وت 1000 کیلو ہے۔ باری چیکہ درے؟ ہزاراں تن۔ اے دریائے سرا ترپلے تو، توئی ہم گندے، لڈان تو۔ پر تو بار کاری، پر تو وردنی رزق و روزی کاری، تئی ساز و سامان دگہ ملکی آبا، دگہ ملکی وسائل تئی کرا کاری۔ ولتبتغوا من فضلہ، و تاکہ شما چہ اللہ فضل و مہربانی ہمے دریائے سفر پہ وتا رزق و روزی شوہاز کنے۔ پہ شما پمشا پایبندی کرتا و لاموی کرتا۔ بلے آخر الامر چی؟ ولعلکم تشکرون، تاکہ شما وتی رب شکر گزار ببے۔ اینقدر گنج و نعمتی پہ شما پچ و تالان کرتگا۔ دریا شمئے، فضا شمئے، ہوا شمئے، زمین شمئے، زمین پیداوار شمئے، زمین سینگ تہا ہرچی کست شمئے، ولعلکم تشکرون، تاکہ شما شکر گزار۔ اللہ رب العزت کوتاہی درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ۔